محمد پاک دی دی او تے محمد پاک دی دی نبیاں جو مشترکہ شعر ہوئے گا اگر ایک تو سنا ایک انہوں نے سنا آخری شعر ہے مشترکہ سنو گے جڑا تاڑے گھر آپ کے پوچھے اور مردم شماری گورنمنٹ کراوے تے مردم شماری اللہ آکے تاڑے گھر دا کنڈا کھڑکاوے تے بار تو نکلے تے پوچھے بھی آپ کے گھر میں کتنے افراد رہتے ہیں جد اردو ہوئی تے جو پنجابی یا سرحکی پوچھے سہی تواڈے گھر کنے جی رہندے لگتا ہے جی تو نکل گئے کتنے بالکل کوئی جی نہیں بیٹھا حضرات میں بڑی تفصیل نہ کر سکتا میں کہ جو پوچھ لو تواڈے ویڑے کنے جی رہندے اتنوں بولن کے جنہاں کے مشترکہ کو ایک سیٹ دا وزن چک نہیں سکنی پنج تن پاک دے جتنے جی پنج تن پاک دے جتنے جی ہر ہر جی نو ساڑڑی جی ہر ہر جی نو ساڑڑی جی نبیاں جو پنج تن امتحان ہے تھوڑا مکتا سننے کا مشکل تھوڑا دیا سائیں محبت فرمان کے حاکم سونے زلف سواری حاکم سونے زلف سواری دنیا کالی شب سمجھی میرا نبی نبیاں دا نبی میں کہوں کہ حضور دی بارگاہ وچ میں دو کلام ہور چوائس کیتے نے جو دو شعر چوائس کیتے نے پورا کلام تو نہیں اگلے دو کلام تو بعد میں منا کے اور اجازت چاہنا خوشی ہوئی ہے جھنڈے لائے نے چلو جھنڈے نہ لا سکو نہ جھنڈے تھی لے کے آئے ہو اللہ تعالیٰ بازو دیتے نے ایک بار صرف جب آیا ماہی تو ذرا ہاتھ لہرا کے کہنا آیا ماہی بس ثواب بن جائے گا دے گھر گھر آیا جنو
خوشی ہو رہی ہے میں نہ دے پہلا شیر پہلا شیر پہلا شیر جشن منا
ਹਾਂਜੀ ਕੁਛ ਆਂਦੇ ਨੇ ਜੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਸਾਡੀ ਸਰਕਾਰ ਦੇ ਖਿਆਲ ਤੋਂ ਬਗੈਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਅੱਛਾ ਇਹ ਫਰੰਟ ਆਦੇ ਨੇ ਬੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਘੱਟ ਬੋਲਦੇ ਨੇ ਸ਼ਾਇਦ ਕੋਈ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹਜ਼ੂਰ ਅੱਗੇ ਕਿਆ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹੋਣਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਾਰੇ ਕੰਮ ਹੀ ਬੈਠੇ ਤੇ ਸਿਰ ਜੋ ਬੰਦਾ ਜਦੋਂ ਜੁੱਤੀ ਉਤਾਰ ਦਿੰਦਾ ਨਾ ਮਸਜਿਦ ਤੋਂ ਬਾਹਰ ਉਦੋਂ ਚਦਰਾਟ ਉਹ ਬਾਹਰ ਰੱਖ ਕੇ ਆਵੇ ਕੋਈ ਮਲਕ ਹੈ ਕੋਈ ਖਾਸ ਸਾਹਿਬ ਹੈ ਕੋਈ ਵੀ ਹੈ ਜੁੱਤੀ ਲਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਗਿਆ ਛੱਡ ਦੇ ਅਸਲ ਅਸਲ ਨੌਕਰੀ ਕਰੇ ਔਰ ਸੁਣ ਜੇ ਮੈਂ ਕਹੂੰਗਾ ਮੈਂ ਕਾਫੀ ਤਰਸੇ ਤੋਂ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਬੰਦਾ ਮੈਂ ਬੰਦਾ ਚਿਹਰੇ ਪੜ੍ਹਨ ਲੱਗਿਆ ਬੰਦਾ ਕਿਸ ਜ਼ੌਕ ਨਾਲ ਸੁਣਦਾ ਪਿਆ ਇਸ ਬੰਦੇ ਦਾ ਕੀ ਮੂਡ ਹੈ ਅਲਬਤ ਹਾਂ ਪੈਸੇ ਮੁਕਰ ਮੈਂ ਦੱਸੇ ਮੈਂ ਦੇਣਾ ਅਗਰ ਤਬੀਅਤ ਖਰਾਬ ਹੈ ਮੈਨੂੰ ਵਾਲ ਸਾਰਾ ਆਉਂਦਾ ਮੈਂ ਸੁਣਦਾ ਵੀ ਹਾਂ ਮੈਂ ਸਿਰਫ ਬੰਦਾ ਨਹੀਂ ਸੁਣਾਉਣ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮੈਂ ਬੈਠ ਬੰਦਾ ਤੁਸੀਂ ਵੇਖਿਓ ਸੀ ਕਿ ਨਾਲ ਫਿਰ ਸਾਰੇ ਬਚਾ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ ਮੈਂ ਦੇ ਕੇ ਜਾਂਦਾ ਉਹ ਮੈਨੂੰ ਪਿਆਰ ਨਹੀਂ ਹੈ ਪਰ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਚਾਹੀਦਾ ਵੀ ਜਿਹੜਾ ਵਾਕਿਆ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰ ਦੋ ਗਵਾਲਾਰ ਕੱਢਣ ਆਇਆ ਕਰੋ ਹਜ਼ਰਾਤ ਮੈਂ ਭਾਈ ਫਿਰ ਉਹ ਹੁਣ ਸਾਹਬਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਹੇ ਨੇ ਇਹਦੇ ਨਾਲ ਵੀ ਪਾਕ ਪਰਦਾ ਉਠਾਉਂਦੇ ਵੀ ਹੈ ਅਤੇ ਥੱਲੇ ਵੀ ਗਿਰਾਉਂਦੇ ਨੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕਰਾਉਂਦੇ ਵੀ ਸਾਹਬਾ ਕਰ ਦੇਣਾ ਹਾਂ ਮੁਖ ਤੇ ਪਰਦਾ ਬਣ ਗਿਆ ਨੇ ਸਰਕਾਰ ਦੇ ਆਸ਼ਿਕ ਬਣ ਗਿਆ ਸਕਾਰੀ ਤੇਰੀ ਸੂਰਤ ਦੇ ਮਨ ਮਿੰਨਤ ਤਿਲਾਵਤ ਹੋਵੇ ਨਾ ਮੁਖ ਤੇ ਪਰਦਾ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮੁਸਕਰਾਉਣਾ ਤੇ ਆਲ ਵੀ ਮੁਸਕਰਾਵੇ ਤੇ ਸੁਨਤ ਦਾ ਹੋ ਜਾਂਦੀ ਤੇ ਨਾਲ ਤਾਂ ਵੈਸੇ ਮੁਤਬੱਸਮ ਹੈ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਹਜ਼ੂਰ ਹੱਸੇ ਨੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੁਸਕਰਾਏ ਨੇ ਪਰਦਾ ਉਠਾ ਕੇ ਦਿਲ ਨਿਮਜ ਆਸ ਕੇ ਲੁੱਟਨੇ ਨਹੀਂ ਕਰਬਲਾ ਸ਼ਾਇਦ ਨਾ ਹੁੰਦਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਹਾਕਮ ਨੇ
میرے ٹوٹل جڑے نو شعر ہیں نہ تے پنج بھی شامل ہیں اے سارے ملا کے نو بنا دے تے تو کی پتہ میں نو کینو کہہ رہا ہوں سبحان اللہ تے نو شعر ٹوٹل نو شعر گن دے جان دے 1 2 3 4 5 نال جس میں پانچ تے آواں گا پھر پانچ دی تعداد نہ پڑ جائے گا اے دو شعر دو ایک نال چار شعر اڑے لو اس تو بعد بھی میں پانچ شعر پڑھ جاتا ہوں میری خواہش ہے میں پڑھدا پیا اگے انہاں دی بھائی دی محبت سی میں پڑھ دتی شاہ صاحب کے قدمے دے ہاتھ ہیں ایک خواہش ہے 1400 سال پہلے تو سے تو میں زندہ ہوندے نبی پاک دا زمانہ زہری ہوندا سبحان اللہ دل کردا کہ انج ہوندا انج ہوندا انج ہوندا ایک خواہش پڑھنا چاہنا ہاں سہانا ہوندا سنو حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ کدی کدی خواہش اللہ ہاں چکے دا سنا نہ بنا را کے چڑے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا جڑے پتہ نہیں سبحان اللہ کہنی ہو جڑا دل دوبارہ سناویں میں کہواں شعر بہت دن کا پہلا شعر نبی دا زمانہ ہوندا بخت سوانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ایک بار پھر تھوڑی ڈیوٹی ہے آنا ذرا حاضر ہونا کی دل کردا ہے کہ انج ہوندا حسن و حسین دا سامنے نانا ایڈی وڈی خواہش انتظامیہ نو میری گزارش ہے کہ جڑے بندے